السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم، فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين. ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله إن الله غفور رحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج، دانائی و علم اے مومن ءِ گار بوتگیں سامان انت۔ ہر یک مومنے ءِ گار بوتگیں سامان انت۔ گران قیمتیں ہما چیز کہ آئی گار کرتہ، بایدیں اشرا شوہاز بکنت، بہ پٹیت و دری بگیجی، ہر کجا دیستی اے مال ہمائی انت، مومن ئیگ انت۔ پمیشا ہمیشہ ہمے کوشش کنیت کہ وتی عقل و علم و فہم و شعورا دیما بران کنیت۔ ہرچی گیشتر گہتر۔ گوستگیں آیت ءِ تہا ما شما دیست کہ اللہ رب العزت ءَ مارا اے حکم داتت کہ وقتی پہ حج ءَ درکائیں، گڑا وتی ضرورت ءِ ساز و ساماناں بزوریں گوں، توشگ بزوریں گوں، رزق و روزی ءِ بابت ءَ انچیں تیاری بکنیں کہ نیم راہ پریشان مہ بیں، پشپدا مئے کٹم و کہول ءِ مردم کسی اوستی و وازمندگ مہ بنت۔ لیس علیکم جناح ان تبتغوا فضلا من ربکم۔ چہ اے آیت ءَ مارا اے سکین رسی کہ حج ءِ عبادت ءِ و ہمے عمل ءِ تہا، ہما دورا کہ مردم عملاں گٹیں و گٹیں، بلے وقتی کہ چہ وتی کاراں، چہ مناسکاں دستی ہورک بو، گڑا تجارت کرت کنت۔ اگہ بکنت ہم شرتریں۔ پہ وتا توشگ بزوری گوں، پہ وتا چہ ہمودا ہنچیں جائزیں کاری و روزگاری بنیاد وسائل و اسباب بیاری گوں کہ اے ملکا پر آئی فائدہ مانش بہ بیت و آئی خرچے در بیئے، آئی پچے و گدے نوک بہ بیت، پرواہی نیست۔ اصل خبر اش ات کہ چہ اسلام ءَ پیسر دور و زمانگ ءَ کافرانہ چیزے رسم و رسومات ہست ات کہ بنیادی طور ءَ حج چہ ہما رسم و راہان ات کہ چہ سیدنا ابراہیم علیہ السلام ءَ رواج گپت اتنت و بنیاد ایر بوت ات۔ بلے رندا وقت و زمانگ ءَ وحی الہی ءِ روشنی و رہشونی نہ بوت ات و مردماں ہر کس ءَ وتی دل ءِ میل ءَ ہرچی کہ دلش لوٹ ات کرتش۔ ہما دورانیہ ءَ نوں اے مکہ مکرمہ ءِ اطرافاں اشاں بازار جت۔ عکاظ و دگہ سے چارے مخصوصیں علاقہ اتنت کہ اودا تجارت بوت۔ ہر پیمیں تجارت، نقدیں، حیوانات، گد و پوشاک، وردن و روزی، اشانی باقاعدہ بلاہ بلاہیں بازار لگت۔ وقتی کہ اسلام اہت و کفر تمام نام و نشان دور بوتنت و اسلام تاکید و پائبندی اہت پہ لہتے اصولاں، گڑا مردمان کمی بیم و ڈاہ بوت کہ پیشا و مارا اے اجازت بوتا و مارا دگہ بند و گرفتے نہ بوت، نوں باریں اے کارا ما کرت کنیں یا نہ؟ گڑا ہمے آیت نازل بوت۔ لیس علیکم جناح ان تبتغوا فضلا من ربکم۔ ہمے وقتی کہ شما اودا وتی کار کرتنت، مدت شما رسے، گڑا پرواہ نی پرے خبرا کہ رزق و روزی شوہاز بکنے، سودائی و تجارتی بکنے، چیزی بہا بکنے، چیزی بزورے۔ علاوہ چہ ایشی، اے ہبر ہم ہست ات کہ چہ در و دوریں دمگاں مردم کہ پہ حجا کہتاں، گڑا چہ ہما علاقہاں بعضی مردم کار ہمش ات کہ آیاں مردمانا سواری پر آیاں تیار کرت، اسپ یا ہشتر، ماری، ہمے پیما آیانی ہمراہ بوتنت، آیانی خدمتش کو۔ نو ہما کساں کہ پہ مردماں، چونکہ مدینہ منورہ یا گیشتر اسلام نور شہما و رند ہمے چیز ہستت کہ صحابہ کرام اے بابت چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو کہ یا رسول اللہ، ما حجا رویں گوں، بلے چونکہ اے دورہ مثلاً خدام الحجاج ہرچ ملکے کہ حاجیان وتیاں دیم داں، انت لہتے مردم پہ ہزمتکار شکل گون بنگو۔ آپی، تامی، دکتری، طبیبی، ہمے حوالے ء۔ آ دورہ ہم اے چیز ہست اتاں کہ مردماں پہ کرہ کشی حاجیانا بڈ و سر کرت کا و سر کو مکہ مکرمہ یا پدا ملکا برتنتش۔ آیاں عرض کو کہ یا رسول اللہ، مئے ہم حج بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، اگر شما احرام بندت و اودا حج دورانی تمام عملان چہ وقوف عرفات و طواف و سعی و اے دگہ آ دگہ قربانی و تمام عملان کنیت، شما حج بی، پروا۔ گڑا اے تجارت تہا ہم اے بحث نیست کہ شما حج تہا اے کارا ہم بکنیت۔ لیس علیکم جناح ان تبتغوا فضلا من ربکم۔ نو اے چیز و بود، بلے پدا اے گپ کہ فاذا افضتم من عرفات فاذکروا اللہ عند المشعر الحرام۔ وقتی کہ عرفات عمل شما انجام داتاں، گڑا پدا مزدلفہ یا بیائے۔ مثلاً مزدلفہ و عرفات کم کہ فاصلے ہیں، آ نیت عرفات و اے دمگ حرم تہا نہ انت، کم کہ در و مزدلفہ حرم حصہ ہیں۔ گڑا اے صورتحال تہا ادا ہم شمارا چیزے عبادت کنگی ایں، تاکہ جمع نماز، تاں اے دگہ آ دگہ اعمال، پدا تک رمی جمرات، اے تمام معاملات کہ با۔ واذکروہ کما ہداکم۔ و ہما پیم کہ شمارا رہشونی رستہ چہ اللہ طرفا، پہ شما حکم نازل بوتگاں کہ شمارا حج تہا چی چی کنگی، ہما پیم اللہ یاد بکنے۔ اللہ یاد بکنے، یعنی ہما مطابق اے حکمانا انجام بدے۔ وان کنتم من قبلہ لمن الضالین۔ حالانکہ حقیقت و ہمش ات کہ چہ اللہ حکمانی رہشونی پیسر شما و گمراہ ات۔ شما نزان کہ حج چیے و شما نزدیک حجارا دگہ یک اے پیمیں جانی نیست ات کہ شمارا یک درجہ و شرفی سبب جوڑ ببی۔ ثم افیضوا من حیث افاض الناس۔ پدا ادا دگہ یک حکم اے نازل بوت کہ آ دورے قریش وتی ہمے یک وت ساچیں دودے ات کہ ما مکہ اور حرم نگہبان و حامی و آئی جلوک و داروکیں، ما وتا زندگیں چہ حرم حد در نیائیں۔ گڑا ہمے سبب ات کہ منا و عرفات اے چیزاں اشان دست نہ جتا، مزدلفہ یا آیات ہرچی اشانی عمل اتاں۔ اشان حکم کنگ بوت کہ نہ، پدا شمارا ہما حکم ہم کنگی انت و آیانی سر شمارا پابندی کنگی انت کہ آ منا و عرفات ہم بنت۔ آیانی تہا شمارا اے اجازہ نیست کہ شما بگوشے ما چونکہ حرم پانگ و پاسپانیں پمشی ما ڈن در نیا۔ نہ۔ و شما کل امت مردم، یک کارے دیگہ ہم بکنیت۔ ہر کارے خیری و عبادتی کہ انجام دئیت، عبادت انجام دیگا بعد واستغفر اللہ، چہ اللہ ذاتا مغفرت و پہلی بلوٹیت۔ پہلی وت یک عبادتی، یک مبارکیں عملے کہ اللہ دربارا شمارا صاف و پاک کنت و اللہ دربارا پیش کنت۔ و آئی یک دگہ شری ایشی کہ ہمیں عملانی تہا اگر کمی کوتاہی، سستی، کاہلی بوتا، ہمیں استغفار برکتا آ ہم گار و ختم با۔ ان اللہ غفور رحیم۔ اللہ بے شک باز بخشوک و بے اندازہ مہربان انت۔ تو پمیشا شما اے حج عبادتانی تہا ہما حکمان کہ خدا پر شما نازل کرتگا، آیانی خیال داران ببیت و دیما روان ببیت، آخر کہ شما مقصد شمارا رسیت۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دانک و دمانانا مئے و شمئے دنیا و آخرت بنمال و قیمتیں سامان بکنات و دنیا و آخرت مئے و شمئے کارا بیایات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔